السلام علیکم۔ موبائل مارکیٹ ہے، کوٹ چھتے۔ موبائل۔ اچھا ٹھیک ہے، میں گھدی آناں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ بھائی جان، کوئی چنڳا جیہا موبائل تے ݙکھالو۔ آؤ بھائی جان۔ اے کتنے دا ہے بھائی جان؟ بھائی جان، اے 24,000 روپے دا ہے۔ بھائی جان، کوئی ٻیا ݙکھالو، اے پسند نہیں آندا پیا۔ اے تاں ڈبل پیک ݙے لینا چنڳا۔ ݙکھالو۔ اے گھنو بھائی جان۔ ایندا کوئی چارجر شارجر ہی ہے؟ یا ہے پیا۔ چا ݙیو ہاں۔ اے گھنو بھائی جان۔ کوئی اللہ دے ناں تے ݙیوے گا، کوئی مولا دے ناں تے ݙیوے گا۔ حق، حق، بھکاری دی مدد کرو۔ کوئی اللہ دے ناں تے ݙیوے گا، کوئی مولا دے ناں تے ݙیوے گا۔ حق۔ اللہ بھلا کری ٻچڑا، اللہ بھلا کری۔ حق، اللہ دے ناں تے ݙیوے گا۔ ذرا ہک موبائل تھا، میں ذرا جام تے بعد گھن وینداں۔ ٹھیک ہے، لکا میں، لکا میں۔ دے ناں تے ݙے۔ اللہ دے چور کوں ݙٹھی تاں؟ نہ، نہ، بھکاری کوں صرف پیسہ ݙسدے۔ مالک تے گم تھی ڳئے۔ ہݨ بھکاری کنے موبائل چاواں۔ او توں اون٘دے میرا موبائل چا کے چوری۔ میرے لے کتھوں آیا موبائل؟ موبائل لے میرا۔ توں تلاشی کر کے۔ یار کون چا ڳیا اگر موبائل؟ میں تو کہندا پتہ، توں اپݨی دکان تے سنبھال۔ تو رووݨی پئے ڳئی۔ کیویں باقی الزام لگا؟ موبائل ݙے، موبائل۔ کیڑھا موبائل؟ جیڑھا تیکوں ݙے ڳیا۔ میݙا حصہ۔ تیݙا کیندا حصہ؟ میں خیال نہیں کیتا۔ یکی محنت میݙی ہے، تیݙا حصہ۔ اے تیݙا حصہ۔ اے میکوں کٹ ڳئے، میں فقیر ہاں، ایندے کنے بدلہ گھنساں، میکوں کتھائیں ملے سہی اڄ۔ نہ موبائل دکان تے آ، نہ چور کلے، موبائل ڳیا کتھاں ہوسی؟ میں تیکوں ݙسیندا تیݙا موبائل کتھاں ڳئے۔ او جیڑھے چور دے پچھے نہ بھڄدا ودا ہووے۔ ہاں۔ اوہو چئی ودا، میݙے کولوں لاتا۔ تیں میکوں اوں ویلے کیوں نہیں ݙسیا؟ وے دھاڑ وو۔ بھلا ایندا تے دار کائنی۔ او میݙا بھلا سوچے اوں کٹے، ایندا بھلا سوچے ایں کٹے۔